دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق۔ مرچی ما گپ جنیں توارد و سرخا ماں شاعری ءَ۔ ما چاریں کہ توارد چی، سرخا چی و اشانی تہر چی۔ و دوستاں، مئے لبزانک ءِ تہا بازیں انچیں بنگپ انت کہ انگت ءَ آ دست جنگ نہ بوتگ انت۔ تریں آ ردانک بہ بیت یا شعر ءِ پڑ۔ یکے و ایش، ہر ہما نکان کہ نگد ءِ ردا کیت پہ بلوچی لبزانک ءِ تہا اوپار ءَ ما چاریں انگت ءَ سر نہ کشت۔ و بوت کنت ہمے سوب انت کہ مئے کرا اے بنگپ و سرحال ما گندیں کہ آ چیر تر اتگ۔ آ وڑا کہ استیں ظاہر نیاں کہ بوگ لوٹ۔ دنیا ءِ تہا ہما چیز کہ کوہن تر اتگ انت، مئے کرا انگت ءَ آہاں کہ استیں سر نہ کشتگ، انگت ءَ آ سر نہ بوتگ انت۔ وہدے کہ سر نہ بوتگ انت، گڑا آہانی سرا گپ کجا بیت؟ بلے پدا ہوں چونکہ منی ہمگرنچی گوں شعر و شعر ءِ ازما انت و دل ءَ گوشت مرچی سرکا و توارد ءِ تکاں بلیٹیناں و بچاراں کہ اے چی انت، تاکہ اشانی باروا شما ہم بزانے و شمارا ہم سرپدی۔ ادبی سرکا کسے نوکیں چیزے نہ انت۔ اے چہ زمانگاں گوں دنیا ءِ لبزانکاں ما شما گندیں کہ گون انت۔ بلے مرچی نوکیں دنیا ءَ اے گیش پدر کتگ۔ استیں دنیا ءَ روشتی دودمان ءَ جاہ جتگ و زانشی میدان ءَ وتی ہزاری بورا تاچگا انت۔ روشتی ملکانی کانود ءِ ردا اگاں ما بچاریں کجام وڑیں یک زانشی یا لبزانکی نبشتانکے بہ بیت، آ ندکار ءِ ملکیت انت و چہ آئی ءِ رضا ءَ ابید آئی ءِ چاپ و شنگ کنگ آئی ءِ بزاں ندکار ءِ حق جنی گوشگ بیت۔ و اے حق جنی ءِ ہاترا کاپی رائٹس ءِ قانون کہ استیں ہا اے ردا جوڑ کنگ بوتا و ایشی ءِ ردا سزا ہوں گیشینگ بوتگ۔ اگاں ما بچاریں اے رہبندانی ردا کس کہ استیں دگری ءِ نکان ءَ آئی ءِ اجازہ ءَ ابید آئی ءَ چاپ و شنگ کت نہ کنت۔ فوٹو کاپی ءِ ہوں اجازہ نیست۔ ایشی ءِ مول و مراد ایش انت کہ دگری ءِ نکان ءَ آئی ءِ مواد ءَ دگہ کسے چاپ و شنگ و بہا کت نہ کنت۔ ماں پاکستان ءَ اے کانود کہ استیں انٹلیکچوئل کاپی رائٹس آرڈیننس کہ استیں 962 گوشگ بیت۔ اے آرڈیننس ءِ 18می بہر ءَ بگر داں کہ 23می بہر ءَ جتا جتاہیں کارانی ردا کاپی رائٹ ءِ گالبند گیشینگ بوتگ۔ آہاں جتا جتا کہ استیں نام دئیگ بوتگ۔ انچو کہ یک شنگ و تالان بوتگیں لبزانکی نکانے کسمانکی، زیمری یا دگہ ازمی کارے ابید چہ عکس ءَ ازمی کارے ءِ کاپی رائٹ ءِ مدت آئی ءِ واہند ءِ مرگ ءِ 50 سال ءَ پد کستیں گیشینگ بوتگ۔ بزاں ہما نکان اصل ندکار ءِ مرگ ءَ چہ 50 سال ءَ پد آ کارمرز بوت کت کنت۔ و سینماٹوگرافی، ریکارڈ و عکس ءِ درگت ءَ ہما کار ءِ سال ءِ بندات ءَ تاں 50 سال ءَ کستے ہی گیشینگ بوتگ۔ اے مطلب قانون۔ بلے سال 2000 ءَ ایشی ءِ تہا کمی گیشی آرگ ءَ پد آرٹیکل 24 اے کہ فونوگرام بزاں آڈیو ریکارڈنگ ءِ ازمکار و پروڈیوسرانی باروا انت۔ اے کہ استیں آئی تہا گیشی آرگ۔ وہدی زمانگ ءَ و اے گوشگ بوتگ کہ علم و زانش انچیں چیز انت کہ ہا کس اشاں دزت نہ کنت و برت نہ کنت۔ بلے ما شما گندیں کہ نوکیں زمانگ ءَ کہ ٹیکنالوجی اتکا، و ٹیکنالوجی ءَ چہ بنی آدم ءِ زانت ءَ گیش دیمرئی کتگ۔ کمپیوٹر و انٹرنیٹ ءِ وسیلگ ءَ علم و زانت ءِ دربرگ ءَ ارزانی گیش بوتگ انت۔ چیٹ جی پی ٹی و دگہ بازیں چیز کہ است۔ تا دومی نیمگ ءَ ما گندیں ادبی و اخلاقی، ما اگاں ادا اے گپ ءَ بگوشاں، رپت روپ ءِ کار گوشے ارزان کنگ بوتگ کہ چریشی وسیلگ ءَ علم و زانش ہوں کہ استیں، پلگ و دزگ و برگ بیت۔ اے تہرا گوشنت ادبی سرکا، پلیجرزم، ایشی ءَ گوشنت انگریزی۔ و اے کہ استیں دگہ ادبانی توکا باز ڈسکس بیت سرا۔ و دگہ یک چیزے کہ آئی ءَ گوشاں آ کہ استیں توارد انت۔ سرکا و توارد ءِ تہا کہ استیں ما پرکا بگیشینیں، آہانی دگری ءَ بگیشینیں، تہا و اشانی تہا کہ استیں دگری و فرق کہ استیں ہستیں۔ یک برے ما ہمے توارد ءِ جند ءِ باروا کہ استیں جیڑیں کہ اے چی، البتہ اے دوئیں نزیکی کناں، باز اشانی گوں یکی دومی ءَ باز نزیکی استیں۔ توارد ءِ باروا ڈاکٹر محمد اشرف کمال وتی کتاب کہ استیں تنقیدی نظریات اور اصطلاحات ءِ تاکدیم 176 ءَ آ کہ استیں نبشتہ کنت، من آئی ءِ گپاں ادا کوٹ کناں۔ آ گوشیت کہ توارد ءِ بزانت و مانا یک پجیگ ءَ جاگہے ءَ ایر آہگ۔ گالبند بزاں اصطلاحی بزانت دو شعرانی کہ استیں میان ءَ کجام یک ہیالے اناگتی و نادلگوشی، ہمگونگی و یک رنگی۔ چریشی ءَ مردم ہمے گمان کنت یا جیڑیت کہ شاعر ءَ بلکیں دگہ شاعرے ءِ ہیال کہ استیں دزتگ و وتی۔ اے ردا پروفیسر انور جمال، آئی ءِ نامداریں کتابے ادبی اصطلاحات، شما المی ءَ ونتگ، اگاں نہ ونت آئی ءَ بوان ئے۔ آئی ءِ تاکدیم 85 ءَ کہ استیں نبشتہ کنت۔ آ گوشیت کہ دنیا ءِ ہیالانی تہا گیشتر وہدا انچوش بیت کہ یک ہیالے چہ پیسرا دگہ شاعرے ءَ کماتگ، رندا دگرے ءِ مجگ ءَ ہمے ہیال بیت و توارد بہ بیت۔ ایشی ءِ پدا سے سوب انت، سے وجہ ءَ کہ استیں اے چوش بیت۔ اولی سوب ایش انت کہ اگاں ما ایشی ءَ کمے نزیک ءَ بچاریں، تا وانشت بزاں مطالعہ ءِ وہدا یک ہیالے باز زیبداریں نبشتانکے شاعرے ءَ ونت یا شعرے ونت کہ آئی ءِ سما ءِ کنجے ءَ ہمے ہیال یا ہمے شعر کہ استیں آ پر لچت۔ لہتے وہدا پد آئی ءَ یات نہ بوت کہ اے کماتگیں ہیال کئی بوتگ، من کجا ونتگ۔ تو سماہی ارادگی ءَ ابید، بزاں شعوری ارادہ ءَ ابید ہما ہیال شعر ءِ تہا ایر اتک۔ پدا آئی ءَ کہ شعرے نبشتہ کت، اے بوت کت کہ آئی ءَ پیسرا ونتگ۔ یک سوبے اے بیت۔ دومی سوب اگاں ما بچاریں، اناگتی ہوں یک انچیں ہیالے ءَ ابرمی دروشم ءَ، قدرتی دروشم ءَ شاعر ءِ مجگ ءَ سر کشت۔ آ ہیالے مطلب شاعر ءِ مجگ ءَ اتک، آئی ءِ ذہن ءَ اتک کہ چد و پیسر ہوں اے ہیال کسے ءَ کارمرز کتگ، بلے آ شاعر نزانت کہ اے ہیال ما کجا کارمرز کتگ۔ اے ہوں بوت کت۔ سیمی سوب اش انت کہ آ کسے ءَ پہ زانت، پہ دانست دگرے ہیال زرت و گوں لہتے لبزانی پد و دیم کنگا وتی شعر جوڑ کت، کمو لہتے لبز بدلی کتاں و آناں یک شعرے جوڑ کت۔ اے کہ استیں سرکا۔ بزاں اے شعوری صورتا۔ باریں نگاہے اردو لبزانک ءِ کہ استیں توارد کتگیں شعرانی سرا جنیں کہ اودا اے قصہ چون انت؟ مطلب اے شعر کہ توارد کنگ بوتگاں، آ چون؟ نظیری ءِ باز نامداریں کہ استیں شعرے کہ بوہ یار من ازیں سست وفا می آید۔ بوہ یار من ازیں سست وفا می آید، قلم از دست بگیرد کہ از کار شدم۔ اے نظیری نیشاپوری کہ استیں فارسی ءِ شاعرے، آئی ءِ کہ استیں شعرے۔ پدا سودا ءِ، سودا ءَ کہ استیں شعر ءِ اولی بند مٹینتگ و آئی ءَ کہ استیں چوش گوشتگ، آئی اردو شعر گوشتگ۔ کیفیت چشم اس کی مجھے یاد ہے سودا، کیفیت چشم اس کی مجھے یاد ہے سودا، ساغر کو میرے ہاتھ سے لیجو، کہ چلامیں۔ او بچار کہ مطلب ایشی توکا مزنیں یک فرقے نیست ایں۔ بس ہمے لبزانی ادا اودا کنگ ءِ فرق۔ رخ روشن کے آگے شمع رکھ کر وہ یہ کہتے ہیں، رخ روشن کے آگے شمع رکھ کر وہ یہ کہتے ہیں، ادھر جاتا ہے دیکھیں یا، ادھر جاتا ہے دیکھیں یا، ادھر پروانہ آتا ہے۔ اے قسم داغ دہلوی ءِ۔ ایشی ءَ پد گڑا دگہ یک شاعرے کہ آ اردو شاعرے بے خود دہلوی، ہمے شعر ءِ ساچان ءَ آ چے نوشتہ؟ جس وقت چہرہ شمع سے آ کر مقابلہ، پروانے ہوں گے آپ کے رخسار کی طرف۔ شفق ءِ یک شعرے، اے ہم کسے اردو ءِ شاعرے کہ اللہ رے، اللہ رے میری، اللہ رے میرے سوزش پنہاں کی گرمیاں، گردن کا طوق، آہوں کی زنجیر لال ہے۔ گردن کا طوق، پاؤں کی زنجیر لال ہے۔ امیر مینائی چے گوشی؟ امیر مینائی باز اردو ءِ مزن نامیں شاعرے۔ اللہ رے گرمیاں تیرے وحشی کی ہے فریب، اللہ رے گرمیاں تیرے وحشی کی ہے فریب، زنجیر پاؤں میں جو پڑی لال ہو گئی۔ ادا اگاں ما چاریں شفق ءِ کسے دگہ شعرے کہ جب سے کسی نو کے مژدہ کا خیال ہے، جب سے کسی نو کے مژہ کا خیال ہے، نشتر ہے، تیر ہے، میرے تن پر جو بال ہے۔ ابراہیم ذوق ءِ اگاں ما شعر ءِ نیمگا بیائیں تو ابراہیم ذوق چی گوشگا ایں؟ جب سے دل میں ہے کسی کی نو کے مژگاں کا خیال ہے، مژگاں کا خیال، نشتر زنبور ہے، تن پر جو میرے بال ہے۔ شما گندگا اے شعر انت۔ غالب ءِ یک نامداریں شعرے۔ ہر ایک بات پہ کہتے ہو تم کہ تو کیا ہے۔ جگجیت ءَ چون وش گوشتا۔ ہر ایک بات پہ کہتے ہو تم کہ تو کیا ہے۔ تم یہ کہو کہ یہ انداز گفتگو کیا ہے۔ دگہ یک شاعرے صاحبزادہ نثار علی رامپوری، آئی ءِ توارد ءَ بچار کہ آئی ءِ اے شعر چون توار۔ مجھ سے کہتے ہیں او، مجھ سے کہتے ہیں وہ کہ تو کیا ہے، کوئی پوچھے یہ گفتگو کیا ہے۔ چے پر ہمے حساب ءَ اقبال ءِ شعر، علامہ اقبال ءِ۔ کوئی دم کا مہماں ہوں اے اہل محفل، کوئی دم کا مہماں ہوں اے اہل محفل، چراغ سحر ہوں، چراغ سحر ہوں، بجھا جاتا ہوں۔ ادا ظہیر کاشمیری ءِ یک مشہوریں شعرے شما ہم کسے ونتا شما دیما استا۔ اے شعر ءَ کمے دلگوش کنیت۔ ظہیر کاشمیری گوشی، ہمیں خبر ہے کہ ہم ہیں چراغ آخر شب، ہمیں خبر ہے کہ ہم ہیں چراغ آخر شب، ہمارے بعد اندھیرا نہیں، اجالا ہے۔ سرکا پہ زانت و قصد یک شاعر و ندکارے ءِ حیال یا ساچشت ءَ زورگ انت۔ سرکا یا سرکا آ کہ استیں تو شاعری ءِ حیال ءَ پہ زانت زورے۔ بزاں کجام ہوں نکانے کہ ابید چہ اجازہ ءَ یا گوں اجازہ ءِ گرگ ءَ زورگ و وتی نام ءَ کنگ لبزانکی سرکا کہ است آ گوشگ۔ لبزانکی سرکا۔ سرکا ءِ تہرانی باروا، آئی ءِ قسمانی بارا ابوالاعجاز صدیقی کہ آئی ءِ یک کتابے وانگ کرزی، ادبی اصطلاحات ءِ تاکدیم 286 ءَ آ نبشتہ کنت۔ آ گوشیت کہ سرکا ءِ چار تہر انت۔ اولی، کجام ہوں گال یا شعر یا بزانتی بدلی سدلی بزاں معنوی تغیر ءَ ابید وتی نام ءَ گوں ہمگرنچ کنگ۔ اے سرکا ءِ یک۔ دومی تہر آ گوشیت کہ ایوکا گوں لبزانی بدلی سدلی ءَ بزاں تغیر لفظی ءَ دگری ءِ شعر ءَ وتی نام ءَ کنگ۔ اے قسم دومی تہر۔ و سیمی اگاں ما تہرا بچاریں کہ مانا و بزانت ءِ تہا کم و باز بدلی سدلی یا تغیر ءَ پد شعر ءَ وتی نام ءَ کنیں۔ اے ہم کستیں تہر۔ و چارمی تہر اگاں ما بچاریں، آ ایش انت کہ ہیال و لبزاں کم و باز سرین و پرین کنگ ءَ پد دگری ءِ شعر ءَ وتی نام ءَ کنگ، یک لبزے ادا کنگ، یک لبزے ہیال ءَ کمے چینج کنگ، بدل کنگ، او آئی ءَ وتی نام ءَ کنگ۔ پدا اے ردا ابوالحجاز صدیقی ءَ درور ہوں کستیں داتگ۔ آ گوشیت کہ اثر لکھنوی ءَ فراق گورکھپوری ءِ ہما سرکاتانی شونداری کتگ، چریشان تہا یک درورے انچینے کہ آ کستیں مردم ءَ سرکہ ءِ سرپد بوگ ءَ سر سر جنگی نہ انت۔ بزاں تو اگاں ایشی ءَ وان ئے، تو زانت کت کن ئے کہ سرکہ چی انت۔ فراق ءِ رباعی ءِ کستیں یک بندے۔ آئی ءَ مثال داتا ابوالحجاز صاحب کہ جب کرنیں ہمالیہ کی چوٹی گوندیں، جب کرنیں ہمالیہ کی چوٹی گوندیں، اثر لکھنوی ءِ گوشگ ءِ ردا اے چکبست ءِ شعر ءَ چہ کہ استیں سرکہ کنگ۔ چکبست کہ استیں آ ہندوستان ءِ باز نامی ئیں شاعرے۔ آ گوشیت کہ ہر صبح ءِ خدمت ءَ خورشید ءِ ضیا کے کرنوں سے گوندتا ہے چوٹی ہمالیہ۔ اے کہ استیں پدا ولی دکنی کہ استیں وہدے گوں، اے باز دلچسپیں کستے کہ آ گوں سعداللہ جان گلشن ءَ کہ استیں دوچار کپی، گڑا آ کہ استیں صافیں لبزاں گوشیت کہ این ہمہ مضامین فارسی کہ بیکار افتاده‌اند، در ریختهٔ خود به کار ببر، از تو که محاسبه خواهد گرفت۔ ایشی معنی ایش انت، بزاں اے کہ فارسی ءِ بیکار و کپتگیں ہیال انت، گوشانگیں ہیال انت، ایشاں وتی شاعری ءِ تہا کارمرز بکن۔ ولی دکنی ءَ گوشگ ءَ انت، ترا پدا کئے جست کنت؟ ولی دکنی ءَ اے سوج ءِ رندگیری کت و مرچی ہوں شما آئی ءِ شاعری ءَ کہ است وان ئے، گندے، دیست کت کن ئے کہ اردو شاعری ءَ ہمے رنگ ءِ پوشاک ءَ گوں وتا رجتگ، فارسی ءَ چہ رنگ زرتگ، وتا ہمے وڑیں پوشاک ءَ گوں مان پوشتگ۔ و اے گپ گیر آرگ کرزیت کہ ولی دکنی اردو شاعری ءِ آ کہ استیں بابا آدم گوشگ بیت۔ اے چو عام مطلب شاعرے نہ انت۔ چریشی ءَ پیسر کہ ما سرکہ ءِ بزانت و مانا ءَ گوں جہلانکی ءَ بچاریں، لہتے درور دئیگ المی انت کہ مئے کش و کر ءِ لبزانکانی تہا اے ردا چونیں لیکہ آرگ۔ عالی وتی کتاب، آئی باز نامداریں کتابے، شما المی ءَ ونت، مقدمہ شعر و شاعری۔ شعر و شاعری۔ آئی ءِ تہا گوشیت، من کوٹ کناں آئی گپا، آ گوشیت کہ فارسی میں کم اور عربی میں زیادہ اور انگریزی میں بہت زیادہ نہ صرف نظم میں بلکہ نثر میں نظم سے بھی زیادہ ہر قسم کے بلند، لطیف اور پاکیزہ خیالات کا ذخیرہ موجود ہے۔ بس ہمارے ہم وطنوں میں جو لوگ ایسے دماغ رکھتے ہیں کہ غیر زبانوں سے نئے خیالات اخذ کر کے ان میں عمدہ تصرفات کر سکتے ہیں۔ آ گوشیت کہ وہ اپنے مبلغ فکر کے موافق تصرف کر کے اور جن کی قوت متخیلہ ان سے کم درجہ کی ہے اور انہیں خیالات کو بہی نہیں اپنی زبان میں صفائی اور سادگی کے ساتھ ترجمہ کر کے اردو شاعری کو سرمایہ دار بنائیں۔ سنسکرت اور بھاشا میں خیالات کا ایک دوسرا عالم ہے اور اردو زبان بنسبت اور زبانوں کے سنسکرت اور بھاشا کے خیالات سے زیادہ مناسبت رکھتی ہے۔ آ گوشیت کہ اس لیے ان زبانوں سے بھی خیالات کے اخذ کرنے میں کمی نہ کریں اور جہاں تک اپنی زبان میں ان کے ادا کرنے کی طاقت ہو، ان کو شعر کے لباس میں ظاہر کریں۔ پورا تلقین دئیگ ءَ، گوشگ ءَ ایں، پچکا۔ دیمترا گوشیت کہ اور اس طرح اردو شاعری میں ترقی کی روح پھونکیں۔ علی تچکا اے گپ ءَ سکینا دیگ ءَ ایں۔ گوشگ۔ چرے دانکاں ہمے پدر بیت کہ علی تچکا سرکا کنگ ءِ سکین ءَ دئیگ ءَ انت کہ سرکا بکن۔ اے ہما زمانگ ءَ آئی ءَ کسے نہ گوشت۔ محمد حسین آزاد، آئی کتابے آب حیات، آئی ءِ تاکدیماں کہ استیں، نبشتہ کن۔ محمد حسین آزاد گوشی کہ آج دیکھتے ہیں تو اور ہی رنگ ہے۔ ہمارے قادر الکلام انشا پرداز ترجمے کر کے انگریزی خیالوں کے چربے اتارتے ہیں اور ایسا ہی چاہیے۔ جہاں اچھا پھول دیکھا چن لیا اور دستار نہیں تو کوٹ میں زیب گریباں کر لیا۔ ہمارے انشا پردازوں نے جب دیکھا کہ فارسی والوں نے، اور انشا پردازوں نے دیکھا جب کہ فارسی والوں نے اپنی قادر سخنی کے زور یا ظرافت طبع کے شور سے، پہل بکنے، عربی ترکیبوں کا استعمال کیا تو انہوں نے بھی اپنے پیارے ملک کی زبان کو اس نمک سے بے لطف نہ چھوڑا۔ عالیہ بگر تاں کہ بیا شبلیا، میرا بگر داں کہ آزادا، اے کلیں لبزانک ءِ برج و کلاتاں اے لیکہ کہ استیں وار وار ما شما دیست کنیں کہ دیما آورتگ کہ شعر و لبزانک ءِ تہا حیال فرد واحد ءِ بجاہا کل بنی آدم ءِ ہواریں مڈی و ملکیت۔ بزاں حیال کسی ذاتی ملکیت۔ ایشی ءِ سرا تجربہ گوں کنگ بوتگ۔ عالیہ پدا چے گوشتگ؟ الطاف حسین عالیہ، ہمے کہ مقدمہ شعر و شاعری ءَ نوشتگ۔ عالی گوشیت کہ ہم یہ بات تسلیم کرتے ہیں کہ شاعری کا مدار جس قدر الفاظ پر ہے، اس قدر معنی پر نہیں۔ معنی کیسے ہی بلند اور لطیف ہوں، اگر عمدہ الفاظ میں بیان نہ کیے جائیں، اگر عمدہ الفاظ میں بیان نہ کیے جائیں گے، ہرگز دلوں میں گھر نہیں کر سکتے اور ایک مبتذل مضمون پاکیزہ الفاظ میں ادا ہونے سے قابل تحسین ہو سکتا ہے۔ لیکن معنی سے یہ سمجھ کر کہ وہ ہر شخص کے ذہن میں موجود ہیں اور ان کے لیے کسی ہنر کے اکتساب کی ضرورت نہیں، بالکل قطع نظر کرنا ٹھیک نہیں۔ معلوم ہوتا، بالکل قطع نظر کرنا ٹھیک نہیں معلوم ہوتا۔ نوں ہمے سبب انت کہ جہان ءِ، دنیا ءِ لبزانکی کلاسیک نکان ہمے وڑیں چیزاں چہ سرریچ و چکار انت کہ ما ایگور سٹراونسکی، Pablo Picasso, T S Eliot, اے سہیناں گوشتگ کہ آرٹ بزاں پینٹنگ، عکسکاری، شاعری و ڈرامہ نزور و کمتریں ازمکار بدل سدل کننت و آئی ءَ وتی نام ءَ۔ و دنیا ءِ مزن نامیں ازمکار و نگدکار ایشی ءَ وتی اصل دروشم ءَ وتی نام ءَ کننت۔ بزاں ایشی ءِ مثال ہست انت۔ چو کہ غالب ءَ بیدل ءِ بازیں کہ استیں ستا و توسیپ ءَ ابید، آئی ءَ عبدالقادر بیدل ءِ باز توسیپ و ستا کتگ، آئی ءِ بازیں شعرے پشت ءَ کشت۔ بوہ گل نالہ دل دود چراغ محفل، بوہ گل نالہ دل دود چراغ محفل، ہر کہ از بزم تو برخاست، پریشاں برخاست۔ اے بیدل ءِ شعر ایں۔ غالب ءَ بچار چی گوشتہ۔ غالب ءِ شعر ہم مشہور، نامدار ایں باز۔ منی ہیالا غالب ءِ و بیدل ءِ شعر ءِ تہا ہچ وڑیں دگہ فرق نیست۔ نوں غالب ءَ دلگوش۔ غالب گوشیت کہ بوہ گل، نالہ دل، دود چراغ محفل، جو تیری بزم سے نکلا سو پریشاں نکلا۔ ما دیست نا۔ و ہمے وڑا فیض ءَ کہ استے ساحر ءِ ہواری ءَ بازیں شاعرانی شعر ابید چہ شوندات و وامیں جنگا، بزاں انورٹڈ کاما جنگا، آ کہ استے کارمرز کتگ انت۔ ما دیست کت کنیں۔ دگرا بل، واجہ علامہ اقبال ءَ ہوں روایرشتی دمگ ءِ شاعرانی شعر کہ استے رجانک کت انت و بازیں جاگہا مئے ہما زانتکار گوشنت کہ شوندات آئی ءَ دات و بازیں جاگہا ہچی کہ استے نہ گوشت و لہتے جاگہا شما دیست کت کنیں کہ آئی ءِ گال کہ استے ماخوذ، ہمے لفظ ماخوذ، ماخوذ ءِ گردن ءَ میارے لڈت و وتارا پریوزان۔ و مروچاں انگریزی لبزانک ءِ تہا سرقہ، دزی یا نقل، پلیجرزم ءِ بازیں تہر کہ استیں گیشینگ۔ بلے چریشاں 10 تہر کہ استیں ہا باز کہ استیں نامدار۔ شرپنداں، ما اے سرقہ ءِ دہیں تہرانی باروا دیمترا گپ جنیں کہ مئے مراگش دراج رو۔ شمارا مئے مراگش چون لگت، المی ءَ کہ استیں نبشتہ بکنیں کمنٹس باکس ءِ تہا، وتی دریں ہیال و لیکہ مارا المی ءَ دیم بدیے۔ و اگہ شما مئے چینل سبسکرائب نہ کت، ایشی الما سبسکرائب بکنیں، ایشی وتی دوست و سنگتاں المی ءَ شنگ بکنیں۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں آوار۔ History maker Balochi.